إليه راجعون ফায়ার সার্ভিস আইছে الله أكبر لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين আল্লাহ سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين والله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله بسم الله توكلت على الله الله أكبر الله أكبر সাইনবোর্ডটা এখন লাগতেছে এই মার্কেট এখন তো পুরাটাই যাবো والله একদিনের বাবা দরজার বুকে গো আল্লাহ গো